انسان پریت کنس انسان سن زندگی اندر چھ آزمائش یوان کمزوری نال ولن مصیبت اندر شکار سپدن لیکن مسلمانن ہند آز وطیر نظر یوان واریاہ زیادہ مسلمانس کان پریشانی نال ولن یہ ورتھ تو نیرن کنس جادوگرس نش یہ نیرن کنس پیرس نش کنس فقیرس نش کنس تمس انسانس نش یمس نہ شریعت تعارف تہ اخ گو یہ کرنائے بزرگ ست دعا اخ گو کن سات کر دینا یہ پانس پھوک کنس یہ زن توحید پسند کان بزرگ آس نماز گزار آس چلو ات کن حدس تین جواز لیکن بیاا گو تم انسان چھن آسان وضو تہ کورمت سران چھ دور کی بات تمس چھن آسان پتہ پنہ اسلامک بنیادی ارکان تمس چھن زندگی اندر نماز آسنے مگر اخ توحید پسند انسان تہ مے کرزو معاف اخ مسلمان چھ اصل مسلمان نماز گزار مسلمان تہ آز امن نش گژھان مگر نوجوان سند خاطر خاص پیغام کہ نوجوانن کیا کور دنیا اندر امس کو ذمہ داری اس عائد کرمز اللہ رب العزتن اور امس پہ کو ذمہ داری اس رام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ام کیا کور اکثر سن نوجوان مسلمان نوجوان چھ آئیڈیل بناون نمون بناون پنے رہبر تہ رہنما بناون کم فلمی ہیرو تہ ہیروئن فلمی ایکٹرز ڈراما ایکٹرز سیریل ایکٹرز تو بے ایکٹریسز بناون پنن آئیڈیل ازک مسلمان نوجوان تو مسلمان کوڑ ایت مستی اندر مزہ تلان ازک نوجوان لیکن کاش ازک نوجوان گھا بیدار تو امہ بروٹ کاش گھا ازک مول موج بیدار